السلام علیکم، براہوئی پوائنٹ نا ہروک سنگت آتے تینا پوسکن انگا ولاگ ٹی بخیر اٹ پاوہ۔ سنگت آک، داسہ نن داڑے بسنن برما ہوٹل آ، زمیندار گلی ٹی اسہ مارکیٹ اسے، تو منور مارکیٹ، داٹے ہاؤس ہولڈ نا سامان تا اسہ دکان اسے نن بسنن، الظفر shopping, toys and kitchen equipments. داڑا بسنن بابو کہ نمے نشان ایتن کہ داڑے انت گڑا اویلیبل اور ہرا پرائس آتیا ملر نمے بابو۔ جی سنگت آک، دادے نن دکان آ سر مسن اور امر کہ نن نمے تینا انٹرو ٹی پارین کہ دا اسہ ہندنو دکان اسے کہ داٹی تقریباً کچن نا اکوپمنٹ آک اور ٹوائز، چنا تا گوازی نا گڑاک مناسب انگا ریٹ it نمے ملنگ کیرہ۔ بابو کہ دا دکان نا نن مالک تو حال احوال کین۔ السلام علیکم۔ السلام علیکم۔ انت حال؟ جوڑ خیریت؟ پین خیر جوڑ مسنو؟ پین خیر مسنو، جان جوڑ سر۔ اصل دا امر دکان اس ملانس اور ہرا نیت اٹ ملانس؟ سر، دا انشاءاللہ سریاب نا عوام کی ملانن تے دا سہولت تک پین تنگ انشاءاللہ اسہ دکان ٹی مفسر، سریاب، پورا سریاب روڈ دا سامان نن تو اریر، پورا سریاب روڈ ملپسہ۔ دا نن تینا علاقہ نا سہولت کے کرین تے کہ باید بازار ہننگ آ یا پیشن ہننگ آن داڑے ننے عوام ءِ ہر سہولت ملک، ہر گڑا انشاءاللہ ملک، دا کچن نا گیجٹس وغیرہ ٹی۔ تو دا گڑا تیٹ انت، کچن نا اکوپمنٹ آکو اور گیجٹس تیٹی مطلب چنا تا گوازی نا گڑاک؟ جی، اور ٹوائز وغیرہ اور چنا تا گاڈی تا کھلونا، گاڈی ارے تے، جی، اور کچن نا گیجٹس وغیرہ ارے تے، اور انتیکو انتیکو گڑا ارے تے ہراکان مخلوق آن لائن خواہفک تے، او داڑے نن تو موجود ءِ the time سر۔ اچھا، دا پیشن نا ملک آن بریرہ یا ہندا کنم؟ گڑاس پیشن نا، گڑاس ہندا جاگہ نا سر۔ اچھا، جی، اچھا۔ دا اکثر کرے دراز آ مخلوق خواہفک تا، آن لائن خواہفک تا، دا نن تو ہنداڑے موجود ءُ۔ اور تو دا ہرا جاگہ ءِ؟ دا سر زمیندار گلی، منور مارکیٹ، سریاب روڈ۔ منور مارکیٹ، زمیندار گلی، سریاب روڈ، کوئٹہ۔ جی ہو۔ تو جی سنگت آک، داسہ ای نمے نشان تسٹ دنکہ کنا کیمرہ مین کنتو اوارے۔ او ننا پاننگ نا مقصد دادے کہ مخلوق ءِ اسہ آسراتی سے نا بارہ ٹی انفارمیشن تننگے۔ فرض کہ دا سریاب نا مخلوق ءِ اسہ بھاز بھلو آسراتی سے کہ نی بازار ہم کاسہ ایڑے نی خبرے دنکہ پارکنگ نا مسئلہ غاک اریرک، ویل مشکل آک ہم پیش بننگ کیرہ۔ دا تو نا اراتا رہی اٹی the market it ہر گڑا اویلیبل ءِ، او داسہ نن نمے نشان ایتنہ کہ انت انت داڑے ارے۔ داسہ ہرتہ کہ دا نیاڑی تا میک اپ نا سیٹ اسے، داٹ تقریباً ہر گڑا ارے۔ مطلب اوفتے بیوٹی پارلر آ ہننگ نا ضرورت اف۔ اگہ نیاڑی مچے چالاک مس یا انٹرسٹ مس تہ دا گڑاتے تینٹ تینا اراٹے یوز کننگ کیک۔ رہی تہ برین دا کہ ارے کچن نا گیجٹ اسے، دا کہ ارے کٹر اسے، گڑاتے کاٹ کیکک اور جند ئنا تخانسہ، مطلب دو ہم تڑنگپک ہیٹ دانا جند ئنا کور ءِ۔ اور بریس دا اسہ فروٹ واش والا اسہ گیجٹ اسے، سلک تہ دیک تہ شیف کارہ سلرہ، مطلب نے صاف ستھرا انگا فروٹ دو بریک۔ داڑان پد دا برش، دا کہ ارے تار برش ءُ۔ شرفمنداک، دا کہ ارے زنگ ءِ ختم کننگ کینو۔ و دافتا جند ئنا اسہ لیکویڈ اس مریک، دا لیکویڈ ءِ تا۔ دادے داڑتون اوار استعمال کیس تو ہر گڑا نا زنگ ءِ او تینٹ ختم کیک۔ اوڑان پد بس دا پین صابن دانی سے، دا دیوال آ فکس مریک، تینٹ لچک۔ ہراڑے کہ نے مطلب آسانی مرے، وضو نا جاگہ، استنجا نا جاگہ، ہر ایریا ٹی کہ نے ضرورت ءِ صابن ہموڑے نی استعمال کننگ کیس تہ۔ اوکان پد دا کہ ارے اسہ تھریڈنگ مشین اسے۔ نیاڑی تا فیس آ یوز مریک، مطلب دا، ای پارینے کہ دنیا بھاز مون مستی ہننگ ٹی ءِ، ترقی بننگ ٹی ءِ، تو دا کہ ارے اراٹ استعمال مننگ کیک۔ اوڑان پد دا دنکہ نمے خبر ءِ دنیا ٹی بہترین آ گڑا سروس ءِ۔ داسہ دا فولڈ مس، اوپن کریس تہ داٹی نی ارا گلاس شربت مس یا کولڈ ڈرنک مس یا دیر مس، نی جوانی ٹی تینا مہمان تے سرو کننگ کیسہ تہ۔ اور سنگتک دا بھاز انٹرسٹنگ گڑاسے۔ دا اسہ فولڈیبل و کیپ اسے۔ خنسہ کیپ ہر جاگہ گوئنگک تمک۔ دا ہرا ٹائم دادے نی یوز کریس، سل صفا خواپاک، میخ اسہ جاگہ اس لونچ کر تخ تہ، مطلب دا بھلو جاگہ اس ہلپک۔ اوڑان پد دا کہ ارے اسہ رزان سلوکو گڑاسے، دا کہ ارے داٹی نی تینا شیمپو تشا، تینا حساب it shampoo کشک، دا دانا فوم ءِ ہراکہ نما رزان تے سلک۔ ایلو دا دان بھاز ضروری گڑاسے، ہرا چناک کہ انگلش it infant پارہ تہ، مطلب ہرا چناک کہ اسہ سال اسے آن چنکو، اور نے خبر ءِ اوفتا غسل تننگ ہم تو مچہ مشکل و کاریم، خن تیٹ تہ صابن کائک۔ دادے نم اگہ کاٹم آ تہ بیرفیرے تو اونا نئے خن تیا صابن کائک نئے خف تیا، آسانی ٹی او خوشی ٹی بے شولک۔ داڑان پد کہ ارے دا اسہ برگر نا اسٹائل it اسہ انت جوڑ کرینو، ڈاکوس، مطلب چنا خوشی ٹی ہرفک تا کائک تینا اسکول آ، اور تے اونا گڑاتے لمہ اوڑکن مطلب چاہے خواہس مرے، چاہے بریڈ اس مرے، چاہے چنکو ارغ اس مرے، او خوشی ٹی دننگ کیک تا۔ اوڑان پد دا ارٹمیکو ڈیزائن ءِ تور۔ دا کہ ارے دا وا سینڈوچ نا اسٹائل ٹی ءِ۔ اے برگر اسٹائل it us, دا سینڈوچ اسٹائل ٹی ءِ۔ دادے اگہ سنگت ملنگ کے نشان ایتے نمے تو نم کہ پین آسانی مریک تو دا جاگہ نا مستون پاریٹ نمے آن خڑک سریاب نا مخلوق کن اسہ بھاز بھلو آسراتی سے۔ نمے نئے پارکنگ نا مسئلہ مریک، نئے نمے شار آ ہنوئی مریک۔ دا کہ ارے اسہ دام چنکو ڈاکو سے چناتے کن سینڈوچ اسٹائل ٹی ءِ۔ سامان، کننگ نا سامان تخرہ، بھاز انگا چناک نے خبرے، کینٹین آن کنپسہ یا اوفتا گڑاک صفا مفس تو لمہ باوہ تینا اراغان تینا چناتے صفاؤ گڑا ایترہ راہی کیرہ۔ جی دا اسہ کٹر اسے دا کہ ارے، سلاد جوڑ کننگ کن کاریم بریک اور ہرا ٹائم کہ رائتہ جوڑ کیرہ اوڑکن خبرے کہ منہ گڑاس کاٹ کروئی مریک تو دا ہمو کٹر۔ سنگت آک دا اسہ پوسکنو گڑاس نا مون آ اتنگ خواہوہ دنکہ دا نما مون ٹی دا اسہ صابن دانی سے۔ خنس دنکہ صابن ءِ تخاس، دیک تہ شیف چررہ تو او کہ ارے ہمو وڑ محفوظ سلک۔ دنکہ صابن دیر نا تہٹی کہ ارے دیر مریک۔ اگہ اینو پگہ دنکہ نمے خبرے مہنگائی نا دور صابنک ہم تو رینج آن پیشن ءُ۔ دنیا نا ملک آک جوڑ کننگ اٹ اور ڈفرنٹ ورائٹیز آک تہ بننگ اٹ تو دا بھاز بہترین ءُ جوڑ مسنے اسہ صابن دانی اس۔ داٹی تخاس تہ دیک تہ پیش تمرہ۔ داسہ نمے پاو دا رہی اٹی دا بھاز اسہ پوسکنو مشین اسے دانگور۔ داڑے نی پیڑہ ءِ تخاس چانہ ءِ، دا کہ ارے سموسہ جوڑ کیک ای کنا اور ڈیزائن it the وڑ کہ کریس تہ دا تینا سموسہ ءِ اسل پیک ہم کیک، ایتک تہ خالی سی آن کشہ تہ۔ دا پنک انگا گلابی انگا ءِ اور دا کہ ارے اسہ ہندنو گڑاسے باسن انگا دیگ ءِ ہرفنگ کہ مطلب دوک نا ہشنگپسہ۔ نی خبرے بعض اوقات جلد بازی ٹی دیگ لار کرے بندغ ہرفک تہ دوک تہ ہشنگرہ یا دیگ چپی مریک تو دا کہ ارے کول تخک دوتے نما۔ اور دا اسہ دا کہ ارے چاپر اسے، دا کہ ارے توم ادرک ہڑتوم آتے ہندن مکس کیک کہ اسل چنکو چنکو مریرہ۔ دنکہ نمے ہم خبرے اینو پگہ ادرک نا یوز ہر اراٹی ضروری ءِ، انتئے کہ است ئنا مریض آتے کن ہرا ٹائم کہ اوفتا وال آک بند مریرہ یا دتر تا ہولن مریک تو ڈاکٹر آک ہم پارہ، الحمدللہ اسلام ہندا پاننگ ٹی ءِ کہ توم ادرک نا استعمال ءِ زیات کبو۔ دا کہ ارے اسہ فروٹ کٹر اسے، چاہے خواہس مرے، چاہے بادرنگ اس مرے، اودے ہمو تینا ڈیزائن it نے کہ کاٹ کیک ایتک۔ دا اکوپمنٹس آک کل تقریباً ای نے پاننگ اٹ یا کچن نا یا باتھ روم نا۔ اور دا کہ ارے پیلنگ مشین اسے، دا کہ ارے پاچک سبزی اس مرے یا فروٹ اس مرے، اسہ کنڈ آن تہ چاقو خلوکے، ایلو سائیڈ آن تہ کہ ارے صفائی نا تہ بلیڈ خلوکے۔ ہندن داسہ نم بابو دا اسہ چنکو برش اسے، ٹھیک ہے، دا رزان تے سلک پد انت اگہ شیمپو شاغاس تینا حساب اٹ خرچ کیک۔ دا مس بھاز زیباؤ گڑاسے، دا کرے انسان نا غسل نا ٹائم آ کاریم بریک۔ The T نی ہرا ٹائم تینا حساب اٹ شیمپو شاغاس تو ایلو کنڈ تہ کہ ارے بندغ ءِ صاف کیکک۔ دا اسہ کاٹم آ تیل شاغوکو اسہ برش اسے۔ تیل نا ضائع مفس، تینا حساب اٹ یلہ کیکک اور بندغ تینا کاٹم ءِ تینٹ مالش کننگ کیک، پین کس ئنا محتاج مفک۔ داڑان پد دا کہ ارے اسہ فولڈیبل ءُ تار اسے۔ دا تار کہ ارے نی تینا پچ آتے ہلیسہ، دنکہ نمے خبرے اینو پگہ دنیا ٹی چنکا چنکا اراتا فیشن یا فلیٹ آکو تو ظاہر ءِ تار تو 24 آورس لڑونج مننگ کپک۔ تو پچ آک بارسر دادے نی فولڈ کہ واپس مچ کہ تخ تہ الماری سیٹ، دراز اسیٹ۔ داڑان پد دا برش بننگ ٹی، دا برش کہ ارے فولڈیبل ءِ۔ سرند کریس تینے واپس فولڈ کہ تہ کچرا غاک تم پیش تمرہ، داد نی تینا گاڈی ٹی ہم تخنگ کیس، داد نی تینا کار ٹی ہم تخنگ کیس، تینا بیگ ٹی اور تینا جیب اٹ تخنگ کیس تہ۔ ہراڑے کہ نا لیپ ٹاپ ءِ اونا بیگ ٹی ہم تخنگ کیسہ۔ اوڑان پد دا کہ ارے موبائل سٹینڈ اسے۔ نے خبرے بندغ دم درینگک، بعض اوقات ویڈیوز آک مرغن مسر تو بندغ دم درینگک، ویڈیو توننگ کپک۔ تو سٹینڈ نا زی آ تخک تہ موبائل ءِ تسلی ٹی ہُرک تہ۔ داڑان پد دا کہ ارے اسہ کٹر اسے، دا کہ ارے زیبا انگا ڈیزائن، چاہے پٹاٹہ مرے یا بادرنگ مرے یا گجر مرے، اودے کاٹ کیکک۔ اودے ہرا ٹائم کہ نی سی آن کشاس بھاز زیبا مریک، دنکہ دنیا نا کمپنیکو۔ خیر پین تے تلپنہ، دا خاطران کہ اوفتا جند ئنا پبلسٹی مریک۔ البتہ دا اسکہ ای نمے پاریٹ دا فائدہ سریاب نا مخلوق کن ءِ، زمیندار روڈ آ منور مارکیٹ نا تہٹی دا دکان ءِ ظفر گیجٹس نا پن ٹی۔ تو نن نم کن ہمیشہ انتظار ان۔ دا کہ ارے پوٹیٹو سلائسنگ مشین اسے، the design it کاٹ کیکک۔ پٹاٹہ غاتے اور دا ایلو مشین دا تقریباً پیشن نا ملک آن بریرہ، دا سلاد جوڑ کننگ کن کاریم اٹ بریرہ۔ السلام علیکم۔ السلام علیکم۔ انت حال ءِ بھائی، جوڑ اس؟ دا سیلڈ کٹنگ مشین نا اسہ پوسکنو ڈیزائن اسے، ہراٹے گجر، بادرنگ اور ایلو گڑاتے ہتیرہ کاٹ کننگ کہ، تاکہ سلاد آسانی جوڑ مرے۔ دنکہ نمے خبر ءِ کہ ہر بندغ تینا زندگی ٹی آسانی ودی کیک۔ السلام علیکم، کنا پن خیر بخش مینگل ءِ بھائی، ای کہ ارے بسنوٹ دا دکان آ۔ تو دا بھاز بہترین ءُ اسہ سہولت اسے نن کن، عوام کن، ننا ایریا ٹی ءِ، یعنی اسہ براہوئی ایریا، براہوئی بیلٹ it بھاز زبردست ءُ اسہ شاپ اس ملانے دا سنگت، تو بھاز سہولت ارے تے داڑے چنا تا گفٹ آک اریرک اور جوان انگا سستا انگا ریٹ it ملرہ، چابی چین آک، کچن نا گڑاک، مختلف گڑاک ءُ، یعنی داڑے مختلف کہ ارے اسکول نا کہ ارے ٹفن کو کہ بازار اٹ ننے بھاز مہنگا ملرہ، لیکن داڑے بھاز بہترین ءُ جوانو ریٹ اسے ننے ملنگ اور جوانو گڑا ءُ، مختلف گڑا ءُ، یعنی کچن، باتھ روم، ہر گڑا نا کہ ارے سہولت داٹی ارے۔ تو ننے بھاز خوشی مس کہ ننے ننا علاقہ ٹی اسہ دنو جوانو شاپ اس ملنگا۔ کوشش کین کہ ہر بندغ برین داڑے وزٹ can اور تینا سہولت نا گڑاتے ہلینک۔ بھاز منت وار۔ جی، دا دکان نا کہ ارے سٹارٹنگ ءِ تو ای نمے پاریٹ ظفر گیجٹس نا پن ٹی ءِ، کچن اکوپمنٹس اور چنا تا تقریباً استعمال نا گڑاک اور کچن نا، باتھ روم نا یوز نا گڑاک داڑے اویلیبل ءُ۔ دا کہ ارے زمیندار روڈ ٹی دا دکان ارے۔ دا ہم سلاد کہ کاریم بریک، کچن نا یوز نا گڑاسے ہر کس تینا رینج it ہلیک تہ۔ جی سنگت آک، دا کہ اریرہ کچن نا سامانکو، اوفتے تو اوار داڑے ڈیکوریشن پیسز آک ہم تخوکو۔ داکم ظاہر ءِ کہ اسہ انسان اسے نا زندگی نا ضرورت نا گڑاکو۔ امر کہ دنیا ترقی کننگ ٹی ہندا وڑ ہر اسٹ ءِ اللہ پاک گیگ تسنے کہ موقع غان فائدہ ہرفے او تینا گڑاتے چینج کے۔ دا کہ ارے داسہ کاسمیٹکس آکو، دا دکان نا انٹرنس ءِ اور دا ٹوائز آکو، چنا تا کھلونا نا، گوازی نا سامانکو، دافتو اوار اوار داسہ دا کہ اریر ظاہر ءِ کچن نا ضرورت نا اور چنا تا اسکول نا بوتل آک مسر یا باربی ڈالز آک مسر، جگ، گلاس اور سامانک اور دا گڑاک ہم تقریباً کچن نا ہر گڑا دا دکان it available ءِ۔ دانا پن ہم شروع ٹی نمے پارینک، الظفر نا پن ٹی ءِ، منور مارکیٹ ٹی ءِ۔ تو امید کینہ کہ انشاءاللہ ضرور اسہ وزٹ اس نم کرورے اور نا امید انشاءاللہ مفرورے۔ تو ننا پاننگ نا مقصد دا اسکہ کہ براہوئی پوائنٹ نا پلیٹ فارم آن ننا کوشست دادے کہ تینا براہوئی اوروک خنوکا ایڑ ایلم تے آسراتی تروئی ءِ یا اوفتے انفارم کروئی کہ ہرا شار اٹ ہرا گڑا ہرا جاگہ ٹی آسانی ٹی دو بننگ کیک۔ منت وار۔